جو بار ازم بچا social work and the politics دوئیں یکی وڑی چیز سمجھا۔ نا، پیش جام کمال MNA ہم ات اور MNA set اچ بیلہ گر تا مکران آ درا۔ اچھا، قوم پرست پارٹی آں، اشان جست بکنے قوم پرست آں۔ قوم پرست ہمیشہ کوشش ہمیشی کہ ما ہیلتھ تی ضروری، تی ایجوکیشن ضروری، تی انفراسٹرکچر ضروری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفدار چاروکا، ما مرچی یک انٹرویو ءِ کنا اور شمارا معلوم ہے کہ بلوچستان ءِ حوالہ آ، بلوچستان ءِ کہ حالیت ءِ اور ایدا بھازیں جنیں مردم استن کہ آ سوشل ورک ءِ تہا کار کنگ ءِ یا سیاست ءِ تہا کار کنگ ءِ۔ تو مرچی مئی انچنے یک مہمانے، گودی مینا مجید بلوچ۔ آئی تعلق تربت مند ءِ اور آ سوشل ورک ءِ تہا چوں اتکا، سیاست کنگ ءِ اور آئی دیما چے ارادہ است ءِ۔ تو مینا مجید بلوچ صاحبہ، ما شمارا وتی پروگرام ءِ تہا وش آتک۔ منت وار۔ تو مارا اے گوش کہ تو اول تو ایش کہ مئی چاروکا نی دیما وتی تعارف ءَ کن کہ تو تا علاقہ ءِ مردمے، من چونکہ من گوشتہ کہ مند ءِ، ہاں۔ اور پدا تئی پیدائش تا علاقہ بیتا، ہاں۔ تئی تعلیم چون بیتا؟ ما چہ مند ءَ تعلق داراں، منی والد صاحب کہ استے مند ردی کہ نندوکیں، منی کہ پیرک بیتا سردار میر اسا، آ ردیگ ءَ آ ٹائم ءَ آئی ءَ بارڈر سنبھالتا بیتا، آ ٹائم ءَ نہ فوج بیتا، نہ پولیس بیتا۔ مینس کہ آ وتی علاقہ ءِ نوٹبلز بیتا، سردار میر اسا ردیگ بارڈر ءَ نشتا اور ما مند نندوکاں۔ اور منی کہ بیسک ایجوکیشن ءِ آ چہ مند ءَ ایں، ما مند ءَ چی کالج وانتا اور آئی ءَ چہ رند ما اتکگاں پدا کوئٹہ ءَ اور ما بیوٹمز ءَ چی BBA کتا اور ایشی ءَ چہ رند ما بلوچی لٹریچر ءَ ماسٹرز کتا۔ تو سوشل اگر ما وتی کہ سوشل فیلڈ ءَ ما چون اتکگاں، چیا کہ ما فخریہ ءِ گپ ءَ گوشاں کہ ما کہ یک ٹیچرے بیتگاں، یک استادے بیتگاں، ما 3 سال ءَ تک سرو کتگ کہ اسکولے ءَ، بلے وہدے کہ ما اسکول ءَ شتاں، چونکہ ما BBA کتگاں، ماسٹرز کتگاں، NTS test ءَ ما اتکگ تاں میرٹ سرا، گڑا ما آ اسکول ءَ شتاں۔ ما کہ اسکول ءَ شتاں، ما اسکول ءِ اڑ جنجال دیتاں، گونڈوانی اڑ جنجال دیتاں، ایشوز، مسئلہ، مسائل چی استاں۔ منی کوشش آ اسکول تا اتاں، منی کوشش ہمشے کہ ما وتی بیسٹ سرو بکناں اسکول ءَ۔ ما وتی باز کوشش کو اسکول ایشوزانی حوالہ، گپ جنگ، دیمانی ہائیلائٹ کنگ، یک حدی تک ما اسکول وتی ما بیلنس کنگ کوشش کو کہ اودا تعلیمی ماحول برابر بہ بی۔ بلے پدا منی ذہن ءَ ہمے یکیں گپ آت کہ ای صرف یکیں اسکول مسئلہ نہیں، ای صرف یکیں اسکول ایشو نہ ہاں۔ ما یک اسکولی توکا مسئلہ حل کنیں، ایشی ءَ چی ہچ چینج نہ۔ گڑا مارا لوٹی کہ ما وتی کش و کر، وتی علاقہ، وتی ڈسٹرکٹ، وتی ڈویژن یا صوبہ، ایشی واسطہ مارا کار کنگ لوٹی و یکیں اسکول ءَ چی درآیگ لوٹی، کمو وتی کش ءِ ارد گرد چارگ لوٹاں۔ گڑا ما سوشل ورک خیر منی یا ٹیچر بیتگاں یا اسٹوڈنٹ بیتگاں، منی جاری بیتگاں، ما ہرچ فارم ءَ، ہرچ فیلڈ ءَ سوشل ورک ءَ گون بیتگاں۔ بلے ایشی ءَ چہ رند کہ ما ریزائن کت اور ما یک حسابی اگاں تو بگوشے کہ بالکل پوری فوکس وتی سوشل ورک ءِ سرا دا، after resignation of my job، آئی ءَ چہ رند ما سوشل ورک توکا اتکاں اور تقریباً 5 سال بی کہ ما ای فیلڈ ءَ کار آیاں، ما ہیلتھ سرا کار کتا، ما ایجوکیشن سرا کار کتا، ما وومن، جنین آدمانی ایشوزانی سرا آنی ہائیلائٹ کنگ واسطہ اسپورٹس حوالہ ءَ گونڈوانی دیمروی ءِ یا کہ ہرچ کہ آ کہ مارا لگتا کہ مئے علاقہ ایشوزانی ہائیلائٹ کنگا یا وزٹ کنگا یا مردمانی چارگا یا ہائی اتھارٹیز تک ای گپا سر کنگا، ما یک وتی کوششی یک جہدی کتا، پرچا کہ پرسنلی منا لگی اگا تو گوشے کہ ما چینجی بیاراں، وتی مردماں فائدہ بدیاں، بایدیں تو آ وتی، وتا باؤنڈ مکن، وتا لمیٹڈ مکن یک جاگہے آ، تو کوشش بکن کہ اسپریڈ بکن اے چیزا اور آ جاگہ چہ کمی دیماتر بکنز اور کوشش بکن۔ ما چاراں کہ تئی علاقہ مند ءِ اور اچے پیش زبیدہ جلال ءِ ہم علاقہ مند ءِ اور آ ہم اسکول ءِ آدھا جوڑ کتا اور اچھا، آ ہم ایک چینج آتکا یا نہ؟ بچا ما ازا خواتین ءِ اپریشیٹ کناں گپ سرا کہ جنین آدمانی واسطہ اسپیشلی مند ءَ آئی ءَ اسکول پچ کتا اور دا جنین آ تعلیم حاصل کتا۔ یک شریں چینج اتکا علاقہ ءِ واسطہ۔ بلے پدا ما گندیں کہ صرف تی ہما اسکول ءَ روگ، ڈگری حاصل کنگ تی تعلیم نہیں، تی کوالٹی ایجوکیشن بہ بی، دیما روگ ءِ تی حوصلہ افزائی بہ بی۔ ما اودا آنی مند ءَ میٹرک ءَ چہ آدم وانگ نیست، یک کالج نیست۔ ای دور ءَ تک مند وڑیں جاگہ ءَ کالج نیست۔ مند ءَ چی نزدیک تریں جاگہ تمپ ایں۔ تمپ مند ءَ چی تقریباً گھنٹہ ءِ، 1.5 گھنٹہ ءِ فاصلہ ءِ سرا، روڈ و نیست۔ نہ تکرا بس فیسلٹی است، نہ تکرا روڈ است۔ گڑا دہا چی رند ای مند ءِ کہ اسٹوڈنٹ ہستاں آ کجا رونت؟ صرف 10 تک تعلیم نہ گوشنت۔ من خیال ءَ ای دور ءَ کہ دنیا ماہا سریں، بایدیں کم سے کم اسٹوڈنٹ یونیورسٹی لیول ءَ تک سر بن، بلے آ فیسلٹیز مئے کرا نیست۔ ہاں، یک چینجے تو ای حساب ءَ اشی ءَ ما گوشت کناں کہ ایٹ لیسٹ تعلیم یک شمعے روشن کتا، بلے آئی ءَ چہ رند پہ تعلیم سرا چشیں خاطر خواہ کار نہ بیتا کہ ما بگوشیں کہ آ ایشی ءَ چہ علاقہ ءَ چینجے کہ مند ءَ مرچیگا تک یک ایس ایس ٹی ٹیچرے نیستیں، مندی اسکول ءَ نیستیں، آئی وجہ ءَ چی، تیکہ ما بجٹ کہ رساں اسکول ءَ، جب تک آ اسکول ءَ یک ٹیچرے ایس ایس ٹی مبی، 17 مبی، آئی ءَ بجٹ نہ رسی آ اسکول ءَ۔ پورے مند ءَ ما ایس ایس ٹی ٹیچر نہ گندہ، سوائے یکی اگہ زیادہ زیادہ دو۔ ہمے وجہ مارا ڈسٹرکٹ ءَ چی بجٹ نہ رساں، اسکولان کہ بجٹ استاں، آ ڈی ڈی او آن گونا، آ اسکولان خرچ نہ باں، اسکولان سرا مطلب آ حسابا یوٹیلائز نہ باں۔ گڑا ای یکیں کوالٹی ایجوکیشن نہ بئیگ وجہ دگہ ہزار اڈ جنجال، دگہ ہزار مسئلہ ما گندگا ایں۔ منا لگی گا یک مردمے اگہ گوشیت کہ ما تعلیم ءَ دیما براں، گڑا کوالٹی ایجوکیشن سرا بھی فوکس بکن، صرف یک اسکول یا چی یا کہ صرف ڈگری دیگا چہ منی خیال ءَ علاقہ واسطہ چینجے نہ۔ مند انچنیں مزنیں علاقہ ایں کہ آ دا تو زانے کہ کالج بہ بی، آبادی انچن مزنیں۔ مند آبادی تقریباً 60,000 ایں۔ 60,000 آبادی ءَ یک کالجے مہ بی۔ مینز کہ 60,000 مردم یا جاگہ ءَ نشتہ، کم سے کم 60,000 انت تو اسٹوڈنٹ چنچو باں۔ چلو تو 20,000 بہ سمجھ۔ بوائے کالج است؟ بچکی کالج نہ است، نہ جنک کالج است۔ بچانی کالج دوئیں کالج نیست۔ اگر تو 20,000 مند یوتھ ءَ بجن، 20,000 مردم واسطہ کالجے ضروری نہیں۔ They don't deserve. Deserve نہ کنئے کالجے۔ چلو تو 20,000 بجن، 60,000 توکا۔ شما وت ایجوکیشن ءِ حوالہ ءَ کار کتے، سوشل ورک کتا؟ ما ایجوکیشن سوشل ورک ءِ مئے بنیادی کہ مئے، کہ ما کہ بیتا، مئے ٹاپک بیتا، ایجوکیشن بیتا۔ ما ای حوالہ ءَ کار کتا، ما شتگیں اسکولاں ود پرمیشن کہ ما اسکولاں وزٹ کنیں شتگیں۔ ٹیچراں بلکہ باقاعدہ لوٹتا شما سوشل ایکٹیوسٹ شما بیائے۔ اسکول وزٹ کتگاں، چارتگاں، شن کلاس روم پروشتگاں، یا کہ اسکولاں چی چیز ضرورت ایں، گونڈواں چی چیز ضرورت ایں، ای درستانی ما رپورٹ بنائینتا۔ ما کوشش کتا تھرو ڈی سی، ہرچی کہ اتھارٹیز ہستاں، دستا بھی مسئلہ حل کنگ، ما درستاں تکا سر کتگاں۔ و ایشی چہ علاوہ مئے سوشل میڈیا کہ پیج ہستاں، ما ادا بھی شیئر کتگاں۔ و ہرچ فورما مارا موقع رستا، ہمے رپورٹ کہ مئے کرا موجود بیتگاں، ما وتی سوشل ورکا ما شتگیں وزٹ کتگاں، چارتگاں، جوڑ کتگاں۔ ما کوشش کتگ کہ ما ایشاں یک مددی دات بکنیں۔ مئے اسپیشلی مئے فوکس ایجوکیشن بیتا، ہیلتھ بیتا، انفراسٹرکچر بیتا، مئے سوشل ورکاں توکا اے سجیں چیز ہست۔ اچھا، تو اچھا، مند ہم اے دیم آتکے تربت، تربت تہا ہم کار کتے؟ تربت تہا مئے کہ ہنی کہ جنین آدمانی اسپیشلی کہ ایشوز ہستاں، بچا یہ صرف مند ءِ تربت ءِ نہیں، ما سمجھاں سجے بلوچستان ءِ ایشوز ہستاں۔ تو بلوچستان ءِ ہرچ ڈسٹرکٹ ءَ برو، ہر تحصیل ءَ برو، تئی خیال ءَ ایشوز یک آں۔ ترا ہمینچو چیز پہ گپ جنگ ءِ واسطہ رسیت، ترا ہمینچو ایشوز پہ ہائی لائٹ کنگ ءِ واسطہ رسیت، ترا ہمینچو مسئلہ پہ کار کنگ ءِ واسطہ رسیت۔ پوریں بلوچستان ءَ ما سمجھاں کہ مسئلہ یک آں۔ تربت ءِ بھی سیم ہمے ایشوز آں، بلے کم مکوی تربت بہتریں، پرچا کہ تربت ءِ سرا تعلیمی حوالہ باز کار بیتا، تربت ءَ میڈیکل کالج ہستیں، یونیورسٹی ہستیں، تربت ءَ ڈگری کالج ہستیں اور تربتی اسکول ویل اسٹیبلشڈ آں، بلے انگا تربت سٹی ءَ چی ہٹ کے کش و کر کے علاقہ کمو تو 15، 20 کلومیٹر کہ وہ پشت دیما تربت ءَ گا روئے، اودا بھی ایشوز ہمے وڑا آں۔ کہ ایجوکیشن حوالہ، ہیلتھ حوالہ، گڑا منی خیال ءَ مئے پوریں ڈسٹرکٹ ءَ کار کنگے باز ضرورت ایں کہ اے سرا کہ کار بکن، اے مسئلہ دیما بہ بارت و as a social work, as a سیاست، ہر فیلڈ ءَ کہ آئی ءَ موقع رسی۔ تو سیاست ءَ دا چوات؟ ما چکو ترا گوشت کہ ما چونکہ وتی جوبا ریزن بچا social work and the politics دوئیں یکی وڑی چیز سمجھگ با۔ جب تک تو سیاست توکا نہ بے تو سوشل ورک کت نہ۔ لیکن ایک مسئلہ است نا، سوشل ورک تہا تو مخلوق کارا کرے۔ جی۔ لیکن سیاست تہا نعرہ بازی زیادہ بی۔ بچا ما نعرہ بازی والا نہ بیتگیں۔ ما سیاست تہا آیگ وجہ ہمے بیتگ کہ سوشل ورک ءِ صرف مارا آواز چست کنی نہ بیتگ، پائے تکمیل تک کہ کار سر بباں۔ ای مسئلہ یک جاگہی ءَ برواں حل بباں۔ تو کو سیاست کنے ظاہر تی پارٹی حکومت ءَ بی تو سوشل ورک کنگا، ایشوز ہائی لائٹ کنے، اسکول ءِ مسئلہ، اسپتال ءِ مسئلہ، مردمان مسئلہ، ادا روڈ نیستے، ادا نالی نیستے۔ مثال ادا اسکالرشپ ضرورت ہے، اودا اسپتال فنکشنل کنگ ضرورت ہے، اودا یہ چیزیں ضرورت ہے۔ جب تک تئی تو یک سیاسی پارٹی توکا من سمجھاں وابستہ نہ بے تو مردمانی ہیلپ کت نہ کنے۔ تو صرف سوشل ورک اچ تو مردمانی ہیلپ کت نہ کنے۔ ما سمجھاں جب تک تو سیاست نہ کنے۔ تو سیاست تہا تو تا پارٹی جوائن کتا چے کنگے؟ سیاست ما با پارٹی سپورٹ کتا، ووٹ داتا، با پارٹی چی تعلق دارا اور ما کہ با پارٹی آتکگا، با پارٹی پریزیڈنٹ کہ جام کمال خان، آئی ءَ باز مارا سپورٹ کتا، صرف منا نہ، ہرچی کہ جنین بیتگا مئے پارٹی، اسپیشلی جنین ءَ اسپیس داتا، جنین گپ گوش داشتا اور ہرچی کہ وتی علاقہ بارہ یک پرپوزل آرتا، علاقہ ایشوز ہائی لائٹ کتا اور وتی عوامی یک کارے جام صاحب دیما پیش کتا اور جام صاحب آ ہرچ آ جنین سپورٹ کتا، ایگو مئے یک شر پرپوزلی بیتگ، آئی امپیکٹ ہستیں سوسائٹی واسطہ۔ اچھا، نی ہم شمئے حکومت تے اور یہ حکومت یا جام صاحب حکومت تے، پدا ہم آ کہ بلوچستان ءِ مسائل ءِ مسئلہ، ہما مسائل حل نہ بیگ ءِ۔ اچھا۔ بچا جام صاحب یعنی حکومت نے، یہ سیدھا ہیں گپ کہ کئی حکومت ہے۔ با پارٹی برائے نام باپے گی بلے حکومت دگہ نیشنلسٹ پارٹی یعنی کہ نام گرگ و نہ لوٹا۔ بچا بلوچستان مسئلہ چی واسطہ حل نہ با؟ بلوچستان مسئلہ ہمے واسطہ حل نہ با کہ ما گوں دل بلوچستان ءَ گون ایں۔ ما ہما گپانی نعرہ ءَ جناں، ہما گپانی سرا ووٹ گراں، بلوچستان ایشوز انی سرا۔ ما وہدے کہ کاں یا کوالشن پارٹنر باں یا مارا حکومت رسیتیں، ما وتی آ گپاں چی ہٹ کے وتی ذاتی مفاداں چاراں۔ ہنی تو بچار بلوچستان حکومت ءَ، ہنی کہ ریسنٹ ءَ تو من مثال بدے، کجام پارٹی کہ عوامی مسئلہ ہائی لائٹ کنگی یا آنی واسطہ کار، تو اپوزیشن نامی چیزے گندے اسمبلی ءَ؟ جب تک اپوزیشن نہ بی، ایشوز نہ گوشیت، چی چینج کیت؟ ہما مردماں کہ دعویٰ کتا کہ مارا موقع برسیت، ما ای ای کاراں پہ بلوچ ءَ، پہ بلوچستان ءَ کناں، چی کتا؟ یعنی وتی پرسنل انٹرسٹ انی واسطہ وتی پرسنل فنڈانی جنگ چلگا ایں۔ جب تک ای سوچ مئے تہا بیو، وتا چی در نیائیں کہ مارا صرف وتا فائدہ دیگی، ما بلوچستان واسطہ چی کنیں، بلوچستان ءَ مخلصیں لیڈرشپ ضرورت۔ مینا مجید بلوچ صاحبہ، تو گوش کہ ایجوکیشن حوالہ ہم مکران مرچی ہم دیم آئے۔ جی۔ ما چاراں کہ خاص کر تربت تہا کالج ہم ہستی اور یونیورسٹی ہم جوڑ بیتا، نی میڈیکل یونیورسٹی ہم جوڑ بیگ ءِ۔ تو اچ اے چے چینج آئے گے؟ اچھا، مکران ءَ تعلیمی حوالہ ءَ بچارے ماشاءاللہ مکران سک دیما، پر مکران تربت سٹی اسپیشلی۔ ہاں۔ ہنی یک رپورٹ ایشاں داتگا کہ مکران ڈویژن ففتھ یا سیونتھ پاکستان لیول ءَ لٹریسی ریٹ حوالہ، اور بلوچستان تربت سٹی اولی، ڈسٹرکٹ تربت۔ اگاں ما تعلیمی حوالہ ءَ بچارے، بچار تربت مردمانی کنٹریبیوشن بیتا تعلیمی حوالہ۔ ای تعلیم ءَ مرچی دیما آنی یک بلائیں کنٹریبیوشن ہستے۔ اگاں تربت یونیورسٹی ءَ بچارے کہ یونیورسٹی جیسے کہ ما بھی ایک ایجوکیٹڈ فیملی ءَ چہ تعلق داریں، اسپیشلی کہ منی ان لاز آں، گڑا ای تربت یونیورسٹی ءِ کہ وہدے کہ تربت یونیورسٹی اپرووڈ بیتا، یہ لینڈ ءِ مسئلہ بیتا، گڑا منی فادر ان لا ای فیملی ءَ ای ڈونیٹ کتا۔ ہمے زمین ءَ؟ زمین ڈونیٹ کتا یونیورسٹی واسطہ فری آف کاسٹ داتا کہ یونیورسٹی ءَ ہمینچو لینڈ لوٹی ما دئیگا تیار۔ موٹیو اینڈ مقصد ای بیتا کہ یونیورسٹی ءَ چی علاقہ ءَ فائدہ ای برسیتے۔ علاقہ ءَ ہما غریب مردم پہ کوئٹہ، پہ کراچی، پہ اسلام آباد ءَ شت نہ کناں تعلیم واسطہ، آیاں وتی لوگ دپا ہائیر ایجوکیشن برسیتے۔ گڑا ہمے وڑ تربت مردمانی یک بلائیں کنٹریبیوشنے ہستیں ایجوکیشن حوالہ ءَ، ڈاکٹر مالک ءَ تو بچارے آئی ءَ بھی تعلیم سر ما ای چیز ءَ ڈاکٹر مالک ءَ اپریشیٹ کناں، ای ایجوکیشن سر سک کار کتا۔ منی جند علاقہ ءِ مندے کہ ہرچ ٹیچرے کہ اپوائنٹ بیتا، مطلب فرسٹ بیچ، ہاں۔ آ ٹیچر درست ڈاکٹر مالک ءَ لگائینتگ۔ ہما دور ءَ۔ ہما دور ءَ کہ فرسٹ ٹیچر بیتگ مندے، ای ڈاکٹر مالک ءِ بیتا۔ شیلٹر لیس اسکول بیتگ، ہر کس وتی لوگ تہا وانیتا، بلے ٹیچر اپوائنٹ کتگ ڈاکٹر مالک ءَ، آئی ءَ چہ رند اسکول بھی داتگ۔ اور منی جند ہم بیتا، این ٹی ایس ٹائم ءَ ڈاکٹر مالک ءِ گا ما اتکگیں ایجوکیشن، سوری، ٹیچنگ آ۔ گڑا ایجوکیشن آ ڈاکٹر مالک ایفرٹس ہستاں۔ ہاں، آئی پولیٹیکل لہتے چیزانی سرا مردم اختلافات ہستے، بلے ایجوکیشن سرا آئی ایک بلائیں کار۔ بلائیں کار۔ اچھا، اے گوش کہ جنیں آدمانی چی پوزیشن کہ آ دا آئی چی مسائل آں اور شما اے حوالہ چی کنگے؟ بچار جنین آدمانی اگاں مسائل آ بچارے، ہنچو کہ گوشاں مکران ڈویژن ءِ جنین آدم امپاورڈ آں، ای گپ توکا سچائی ہستے، حقیقتی کہ جنین امپاورڈ آں، تعلیم حوالہ موقع دیگ بیتا یا انسر چو پابندی نی بیتا گا، آدگہ بلوچستان آ ما بچارے، جنین آدم آ انچو انی کہ لگا، بلے ما 80s یا 70s یا کہ 90s گپا بجن جنین آدم چو در نیاتکاں پہ تعلیم واسطہ۔ بلے دگہ یک چیزے ما چاریں کہ جنین آدمانی کہ پولیٹیکل ما انوالومنٹ ءَ بچاریں، نہ ہونے کے برابر مکران ڈویژن۔ جنین آدم ہرچ فیلڈ ءَ روگا تیار ءَ، ایجوکیشن ءَ گا، ہیلتھ ءَ گا، ہرچ فیلڈ ءَ مرچاں روگا، الحمدللہ۔ بلے پولیٹکس ءَ آئیگا تیار نہ۔ آئی وجہ ایشیں کہ پولیٹکس ءَ جنین آدم موقع دیگ نہ بی۔ بچار ترا کا پارٹی واسطہ ہارڈ ورک کنگی، ایز اے ورکر کار کنائینگی جنین آدمان چہ کنائینتی سیاسی جماعت۔ برو ریلی بکنے، ای بکنے، آ بکنے، پریس کانفرنس بکنے، بیانات بدیے، یا کہ برو ورک بکنے، جنین آدم ووٹان ٹائم بلائیں یک کنٹریبیوشن اسے کہ کیمپین چلائیں اسپیشلی ادروز جنین آدم کنا۔ بلے وہدی کہ ٹائم کہتے ہیں سیٹ دے گے یا موقع دے گے جنین آدم پشتا کنا۔ جب تک جنین آدم ءِ یک شریں پارٹیسپیشنے نہ بی، گڑا آ چون قانون سازی ءَ حصہ زرت کن، آ چون آدگہ چیزاں حصہ زرت کن۔ جب تک آئی پارٹیسپیشن نہ بیتیں، گڑا آ وتی واسطہ یا آدگہ جنین واسطہ بہترین قانون چون بنائیت کت کن، آئی زندگی ءَ چون بہتر کت کن۔ گڑا منا لگی جنین آدم تو سیاست توکا نیایگ وجہ چی ای مسئلہ ہست۔ اگہ جنین آدم وت فیصلہ کنوک بباں، مرچی ہمے جاگہ مردین نشتگاں، ما ہمایاں چی امید داریں کہ مئے واسطہ بہتر قانون سازی کناں۔ اگہ ہمے جاگہ جنین آدمانی جند بباں، اگہ ایکول نہ، 25 پرسنٹ آنی ایک پارٹیسپیشن بی، منی خیال ءَ آ بازیں چیزاں پہ وت بہتر کت کناں، جنین آدمانی ایشوز حل بیت کناں۔ چونکہ جنین آدمانی بڈی ایشوز ءَ، ہیلتھ حوالہ، ایجوکیشن حوالہ، ہرچ حوالہ اگاں بچارے باز ایشو، ارلی چائلڈ میرج یک بلائیں مسئلے جنین آدمانی کا کسان عمری ءَ سیر کنائی بل پاس بیگا نہیں۔ کسان عمری ءَ سیر وجہ چہ تعلیم بھی دستا چیرو، کہ شرح اموات بھی گونڈویں عمر ءَ جنین آدمانی گیشتریں چک ماتی ٹائم ءَ۔ گڑا سجیں اڑ جنجال ہستاں، بلے ایشانی واسطہ سوچگ مارا لوٹی، مارا جنیناں دیم آیگ لوٹی، مارا مردیناں چی توقع دارگ نہ لوٹی کہ تو ہما چیزے کن۔ میں یک چار چیزے گنداں کہ بلوچستان ءِ دگہ علاقہانی تہا قبائلی سسٹم ءِ، سردارانی، نوابانی اور مکران ءِ تہا اے چیز نہ ایں۔ اچ ہمے وجہ ہاں جنین آدماں ءِ سرا ات پابندی نہ ایں۔ آئی باوجود آ جنین پچی سیاست ءَ یا دگہ فیلڈانی تہا یا سروس ءَ، مثلاً مرچی باندا تو ایجوکیٹڈ باز استے، آ پچی کمیشن ءِ تہا اپلائی نہ کنا یا کمیشن ءِ سیٹانی تہا۔ اچھا، مکران ڈویژن ءِ نام ءَ بگراں، الحمدللہ مکران جنک اتکگاں شریں شریں فیلڈاں اتکگاں، شریں شریں جابانی سرا، ڈاکٹراں ہم، انجینئراں ہم، سول سروس ءَ بھی اتکگاں مکران ءِ۔ ہرچ فیلڈ تہا کاینت، الحمدللہ وترا منیتگے ہرچ فیلڈ ءَ۔ بلے پالیٹکس ءَ نیاں، منی خیال ءَ سمجھے، this is a dirty politics۔ ایش توکا صرف خواری ہستیں، صرف تکلیفی ہستیں۔ مین ڈومینیٹنگ سوسائٹی اور پالیٹکس ءَ اسپیشلی کہ جنین آدم ءَ موقع نہ دینتی۔ پارٹی تہا کار گرنت، بلے وہدے کہ موقع رسیت، ہر کس وتی لوگا چک جنین کاری، آ نزاں سیاست ءِ جند چی۔ ای بھی یک بلائیں ما وتی ظلمے کنگا نا، وتی لوگ جنینا کارے، آ نزاناں کہ اسمبلی رولز چی آں یا مارا چی کنگ لوٹی، وتی اختیاراتانی جندا نزاناں۔ لوگا چہ جنین چست کنے کارے، وتی گوارے، وتی جنین، مینز کہ ہما کدی گوما شانہ بہ شانہ اوشتاتا تو آئی چی موقع نہ دی۔ ہمے وجہ منا لگیتی کہ موقع نیستی۔ جنین آدم واسطہ اسپیس نیستی، ہمے واسطہ پالیٹکس نہ انت۔ نہ، that's my personal observation. نہ، مرچی گند دو جنین آدم، یک زبیدہ جلال آتکا، مرچی تو ہے۔ تو پولیٹکس، یک پولیٹیکل پارٹی ءِ اچ پلیٹ فارم آ آتکے۔ زبیدہ جلال تو یکدم آ زمانہ آ آتکا گورنمنٹ ءِ تہا پدا پارٹی ءَ جوائن کتا۔ تو مارا تو گوش کہ تو اے وقت ءَ دگہ چک جنین آدم ہستیں کہ آ اے فیلڈ ءَ کار کنگ ءَ، پولیٹیکل پارٹی آنی تہا؟ منی کوشش ہمے بیتا کہ ما وتی گوما لہتے جنین آدمانی ہمبراہ بہ بیتیں اور مینز کہ آ وتی گوما اگہ ما چار پنچ بھی بیاراں، ای بھی یک کنٹریبیوشنے، پدا آ وتی گوما اگہ دگہ برے کہ چینے بنیتے۔ بلے گپ اشیں کہ اڑ جنجال بازاں، من کہ سیاست توکا قدم ایر کتگا، منی فیملی ءَ چی بگر شروعات ءَ، منی فیملی ءَ چی مراد برات گوار تریزات ناکوزات نہ، مینز کہ تئی ہما رشتہ دار کاستاں، باز مردم ریزسٹ کتا، تو پالیٹکس چیا کنگا ئے، تو دگہ فیلڈ یا برو، تو شریں تعلیمی کتا، تو وتی تعلیمی نیمگا برو۔ گڑا ریزسٹنس ہست اتاں، آہستہ آہستہ نی آ مردمانی ذہن بھی چینج کہ ما گوشتہ نا منا پالیٹکس کنگی ایں، بلے سک گران انت شروعات ءَ۔ شروعات ءَ گران ایں کہ سجیں چیزاں تو برداشت بکن، مخالفت برداشت بکن۔ پدا ایزا جنینی تو سیاست کنگا، ای چیزے بھی سرا تیا مخالفت بھی، ہزار اڑ جنجال بنتی۔ بلے ہنی کہ بلدیاتی الیکشن بیتگاں، الحمدللہ مئے کوشش بیتا کہ گوں وت لہتے ما جنیناں بھی انکریج بکنیں بوشتاں۔ گڑا مئے جند علاقہ مندا چی صرف ما چار جنین بیتگیں۔ پوریں ڈسٹرکٹ ءَ چی بیتگاں نو، پوریں ڈسٹرکٹ ءَ بیتگاں نو، صرف مندا بیتگاں چار۔ It's means کہ مند مردم گیشتر اتکگاں جنرل سیٹانی واسطہ نی لوکل گورنمنٹ ءَ۔ چار ءَ چہ علاوہ دگہ چنچو بچے پانچ، آ باقی بلیدہ و دشت و تمپ و تربت سٹی و سجیناں ہور بکنی آنی پانچ، مئے صرف مندے چار جنرل الیکشنز ءَ۔ و منا لگی کہ چینج اتکا۔ مئے سیاست توکا آیگا چی یک چینج اتکا کہ مرچاں جنین آدم بھی آیگا۔ تو بارے کچھ کہ مکران تہا کوسٹل ہائی وے جوڑ بیتا، اے سی پیک کے حوالہ ہا چی کار بھی اگر اے چی چینج کائے؟ بچہ سی پیک اگہ ما بوشیں، سی پیک و ہرچی کہ انویسٹمنٹ بیتا کہ سی پیک مادہ بھی بیتے، سی پیک مرکز کہ ہستیں گوادریں و می روٹ۔ آو پنجاب شفٹ کتگاں، اورنج لائن، گرین لائن کتگاں۔ مینز ادا بہ لگتنا، اودا لگتگاں، حکومت بیتا نواز شریف ہے، ظاہر ہے ہر کس حکومت میں جس کی لاٹھی اس کا بیس۔ نی بچتا بچتا مئے کرا صرف سی پیک روڈ ایں، ہنی کہ گوادر ءَ چی بگر تک آن ورڈ روتے تربت سٹی ءَ، مطلب ہوتے ہوئے صرف مارا روڈ رستہ سی پیک ءَ۔ امید کنیں کہ آؤکیں وقت ءَ بلکہ دگہ بہتری بیت، انچو میں اشکناں ریلوے لائن کیت اور روڈ بھی مزن کنگ بھی، آئل ریفائنری ہم چائنا سپورٹ ءَ چی گوادر ءَ انیشیٹ کنگ بھی۔ بلے پدا گپ ہمائیں کہ میجر کہ انویسٹمنٹ بیتا، و پنجاب ءَ شفٹ بیتا، نی مئے واسطہ چی بچتا سی پیک ماتا۔ نہ، سی پیک روڈ، روڈ تو بلائیں ایک کنونسنگ حوالہ۔ Not a motorway, single road he, double road ہی بھی نہیں۔ یہ سی پیک روڈ کہ روگا ہیں، یہ single road he. At least یہ تو ڈبل روڈ بکتے، سی پیک روڈ ہے۔ یہ ہمیک بلوچستان ءَ چی روگا ہمیں جال بچائیں تا بلوچستان ءَ سی پیک روڈ ہے۔ تو وزٹ کتا اس طرح، this is single road. یہ بھی ڈبل روڈ نہ کتا۔ مطلب، یہ سی پیک روڈ ہی رش والا روڈ ہی بھی، یہ سنگل روڈ اچی چی تو یہ چی، مینز کہ یہ سنگل روڈ وہ پروونشل گورنمنٹ بھی بنائے تو یہ چکے بنائے گا پہ نہیں۔ نہ، تو یہ نہ گوشے کہ اگر فعال تو نہیں کم بھی بیتا۔ جی۔ کم ہی بیتا۔ اگر زیات کہ فعال بھی تو یہ روڈ تو بس کم ہی اور یہ آئی ہمیں تو گپ ہے، ہمیں ما گپا گوشے۔ یہ شما چی وٹی پولیٹیکل پارٹی پلیٹ فارم چی؟ بچا پولیٹیکل پارٹی سی پیک سرا وہدے گپ تے ہمیں نیشنلسٹ پارٹیاں سی پیک ایگریمنٹ بھی سائن کو، چائنا ءَ بھی شتا۔ ہمیں مردم گوشاں کہ ما ہچا سرپد نہیں۔ بچا تو ایگریمنٹ کنے ہما ٹائم چیز کلیئر بانا تو چی لوٹے؟ تو ایک ایگریمنٹ کنگا ہے تو وتی صوبہ اش بدلا چی لوٹے؟ تو گوادر اش بدلا چی لوٹے؟ بلوچستان اش بدلا چی لوٹے؟ بیان مارا بگوشاں تنی ایگریمنٹ تہا چی بیتا؟ ای مئے بلوچ نیشنلسٹ کہ شتگاں ہروچی ایگریمنٹ کتا، چی ایگریمنٹ کتا؟ صرف وتی مفادات تکانی ہمراہ بیتگاں، پرچا کہ نواز شریف ءَ سی ایم شپ داتگاں دا صوبہ۔ ای ایگریمنٹ تہا تو جام کمال ہم ات۔ جام کمال گون نہ بیتا، جام کمال چی پیسر دور بیتا۔ نہ، پیش بیتا، پدا جام کمال وزیر اعلیٰ بیتا۔ تو چائنا سی پیک ایگریمنٹ اور ڈاکٹر مالک۔ ڈاکٹر مالک اور 2013 ٹینیور بیتا، ای جام کمال ٹینیور نہ بیتا۔ تو ڈاکٹر مالک نہ بیتا، حالانکہ ہمیں سائر مردم۔ ڈاکٹر مالک جند بھی گون بیتا گون، احسان شاہ۔ ہما میٹنگ گون بیتا گون، بلے افسوس گپ اشی کہ ما وترا منیت نہ کنیں۔ مئے لیڈر ترا منیت نہ کناں، ہما کہ کار کہ بلوچستان واسطہ ضروری ہیں یا مارا برسم اور ڈیو رائٹس آن حوالہ گپ جت نہ کناں۔ آ حسابانی موٹیو موقفی نیست۔ اے دا کہ 18ویں ترمیم آتکا، آ وقتا احسان شاہ ڈاکٹر مالک، جی ہاں۔ اے درا بیتا۔ جی ہاں۔ تو اچھا، 18ویں ترمیم آ پد یک چینج یا زر مر بلوچستان آ رستہ، بلوچستان ترقی حوالہ آ چی چینج بیتا یا نہ؟ 18ویں ترمیم آ چہ بعد اختیارات بازیں محکمہ آنی صوبہ آ رسیتی، تو ہیلتھ مانے تی، ایجوکیشن مانے۔ چی کتا اشاں؟ یہ فیڈرل دستا و نہیں، صوبہ جند دستا تو صوبہ چی کتا؟ تو ہیلتھ حالتا بچار، تو ایجوکیشن حالتا بچار۔ تو ما تو ہمے گوشاں کہ ما تو ڈاکٹر مالک ءَ گوشے، تو احسان شاہ گوشے، تو جام کمال ءَ گوشے، پاور ءَ بیتا نا۔ اولا بلوچستان ءَ بچا یک ای منی ذاتی رائے، بلوچستان ءَ کار کنگ نیلت، کئے کار کنگ نیلی؟ سیاسی پارٹیاں جند نیلت۔ تو ہمے سیاسی پارٹی تو حکومت ہم آتکا۔ حکومت ءَ کاینت تے کار جندا نیلا۔ جام کمال خان اگا بیتا، آئی ءَ گوشتا کہ شما ای فنڈز کہ برتگاں، ویزیبلٹی ہچ نیست آن گراؤنڈ۔ 3 سال شما اربانی فنڈز برتا کجا؟ درست ہور بیتا جام کمال خان کشت۔ درست ہور بیتا مارا سوال چیا کنے؟ یکے ای ڈیئر کت مکن کہ ما نمائندہ چی سوال کنے؟ وہدے تو یک وزیر اعلیٰ، وزیر اعلیٰ the chief executive of the province. آ سوال کت کن، وہدے کا سوال کن درست ہور باں، بھئی لوبینگ کن، ایجنڈا کشن، انچیں مردمے کارا کہ واب بہ بی، سوال مکن، سرپد مہ بی۔ بلوچستان ءَ چی بیگی؟ ہنی ہمی تو بیگی بلوچستان۔ نہ، پیش جام کمال ایم این اے ہم ات اور ایم این اے سیٹ اچ بیلہ گر تا مکران آ درا۔ تو آ ٹائم آ چی کار کتہ؟ بچا جام صاحب وتی انٹرویو ءَ بلکہ تو اشکتا، جام صاحب گوشی کہ ما ہما پروپوزل، ہما پروجیکٹ داتگاں، نون لیگ ءَ چہ تعلق بیتا جام صاحب ءَ اور ہمائی ایم این اے بیتا کہ ای کار بلوچستان ءَ کنی، نہ وت کار کتا نہ منا کار اشت۔ پمیشا من نون لیگ یلہ دات۔ بچا وفاق ءَ چہ جب تک تئی یک، ترا یک پاوری مہ بیتی تو یک پارٹی گوں مرو وفاق بلوچستان والا انچو لفٹ نہ دیا۔ ہنی تو بچار، پی ٹی I حکومت بیتا، اگا نون لیگ حکومتی، پیپلز پارٹی، نون لیگ، پی ٹی I. Balochistan والا کہ پارٹی ہستا چنی حیثیت چی نہیں وفاق ءَ؟ نہ، تو بلوچستان والے پارٹی بلوچستان ءِ تہا تو کار بکنے۔ ہمے تو گپ چیا کار نہ کنا، ای پارٹی چا قوم پرست پارٹی آں، اشان جست بکنے قوم پرست آں۔ ای قوم پرست جماعت آں بلوچستان آ۔ صرف انی باب پارٹی اگر قوم پرست نہ گوشاں، باقی قوم پرست جماعت آں جست بکنے، شما انچو سالے بلوچستان واسطہ کتا چی؟ شما چی کنٹریبیوشن بیتا بلوچستان واسطہ؟ ہنی تو قوم پرست جماعت ہم چا حکومت گوما اتحادی ہیں، اپوزیشن نام چیزے اس بلوچستان، شما ہنی شما چی کتا؟ شمارا نی موقع رستا سال ڈیڑھ سال پیش میں چی کار کتگ بلوچستان؟ چلو ما چارا کہ نی الیکشن تہا، اللہ کان کہ تو بیائے سیٹانی تہا تو چی کنے، تئی ارادہ چی؟ بچا اولی گپ شین جنین آدم ای ودی ما آیا گنے نا، خیر تئی کہ نیکیں دعائیں اللہ قبول بکن۔ انشاءاللہ ظاہر ہے کہ بغیر سیاست ءَ، بغیر سیٹ سرا آئیگا منی خواہش، منی ہمیشہ کوشش ہمیشی کہ ما ہیلتھ تی ضروری، تی ایجوکیشن ضروری، تی انفراسٹرکچر ضروری۔ من خیال ءَ ای سئیں چیز کہ بہتر باں، بازیں چیزی وت بہتر بی۔ یکے گا وتی، یا اللہ کہ موقع دا صرف یک سیکٹری اگا شریں وڑیا کار بکن، منی خیال ءَ ہم چینجنگ کیت۔ بلے گپ شک ما کار کنگ نہ لوٹاں، ما صرف وتی واسطہ نمائندہ مئے لگتگاں۔ اگاں چیزے کار بکتے تو بلوچستان یا ڈسٹرکٹ کی منا بگوش کہ ڈسٹرکٹ تو کوئی کار بیتگاں۔ تربت سٹی صرف سٹی تک محدود ہے نا، یلہ دے، باقی بلوچستان تو لوگ پلان مردم کار کتا، جام صاحب کار کتا، پورے بلوچستان آ۔ بلے ای نمائندہ چیک کی تو بگوش کہ آیاں کار کتا وتی علاقہ۔ تو جنی آدم آ، خاص کر ورنا چی کلہو دئے کہ آ پولیٹکس تا اور بلوچستان ءِ حوالہ آ کہ بلوچستان ءِ مسائل حل بی؟ ما بالکل ای پیغام آ دئیگ لوٹاں، اسپیشلی جنین آدم آ وتی یوتھ آ کہ سیاست تہا بیائے، وت حصہ بزیرت اور ای کہ پرانا لیڈر کہ مئے شاں ہچ نہ کتا 20، 30 سال ءِ، گڑا پرچا ما شما مزید دگہ برداشت بکنیں؟ بیائے پارٹیسپیٹ بکنیں، وتی کہ مسئلہ ہاں وت حل بکنیں، کوشش بکنیں، عوامی پاور گوما بیائے، بلے بیائے ضرور۔ مینا مجید بلوچ صاحبہ، شمئے باز باز منت وار کہ شما مئی سختیں سوالانی ہم جوانی اٹ جواب داتہ اور مئی دعا ءِ کہ شمئے ہمے پولیٹیکل جدوجہد جاری بہ بی اور شما ایم این اے یا ایم پی اے سیٹ آ بیائے تو بلوچستان ءِ یک جوانیں توار بی۔ تو مئی دعا ءِ کہ شمئے مزید جدوجہد ءِ واسطہ کہ شما ایکٹیو ہستئے اور دیما دگہ ایکٹیو بہ۔ شرفدارا، شما مینا مجید بلوچ صاحبہ ءِ سوالانی جوابا اشکنت اور انشاءاللہ دیما ہم ما انچو پروگرام شمئے دیما کاراں اور شمئے حوالہ آ اور شمئے مسائلانی حوالہ آ وتی پولیٹیکل پارٹیانی جن آدم اور پولیٹیکل لیڈرانی انٹرویو ہم گراں شمئے دیما پیش کناں۔ قیوم بیدار آ موکل بدئے۔ اللہ شمئے نگہبان۔